الدنيا تشوفه ما حاربتي كل هذا من الدنيا تشوفه ما حاربتي كل هذا قصدا انت نفهمت واد فهمت هو رأي انا تقول بسوداي انا وحتى وحيالا بدن كبدلي وحيالا بدن سميي وحيالا بدن اقول لغا يابا ان قبل قصد يسو دي بتحتا اي متقر ايغا او حماتي ان قبل كان شرف كدي انت كدي ان قري لكن رنت ما كل رهدي بلا بدي قبل ضا ايغو مات اسقري وايد اي قول كس اسلا سعريين اي بلوي سناب اسكا عيناي اي المي ان اسكا عيد اي انا انا مغا عين نكرا او نزاميي للي هلابان ناغود باني اسكو هستو اي داسا ما انت شيكا دي ان قصو حضلو runtana aan labada wadagu u sheegay ay ka fursad weeydeen laakiin runta rabbi ayuu jecele nin lama wate nin baa naag noo naag kala raaca soo dhawaada channelka ayada faafinayna ayaa miigu cod dheertanaya miigu cod dheertanaya waxaan iimaankaygu soo badashanaya inaan naag aan noqonaya naag aan inaan noqonaya aan khadku soo gaarnaya baa sirdihi ma shakeese ma shakeese waxaan ila qoranta aaniga ma dhigi kidna ma dhigi ma dhigi boolis kala shakeesani wax kala waashanaya waxaan kugu heystana sheega boolis ka fuck you sheega waan ku heystay sheegana naaka afdheer haywaan ka gacan dheer dhilay waaka afdheer aan ka gacan dheer inay gaahayta tanaya noorley aan tiyo ka hanto si aan ma aanay tanaya u dhalaya gabar galmudug dhageyso walaalay gabadhaan nina qabo nina ilmo u dhashay ninkaasi hadal ku leeyahay maxay xubta nasiib markaa dhameysid ayadan wareysanayaa abaa yani ka warso war soo qabsa hada dareet laakiin aan waxa ku sheegay gabadhaan waxba nagama dhaxeeyaan ani ayada imana guursan imana furin وعل انت سوي كيس السوق حتى وحلي استكش عنق وعل واي الله يا نوروين ولا جوجا وحي برتي السلام عليكم ورحمه الله وبركاته كل انت وعنا وناكسن سدو كون سدو حمد حمد ديكور سيتام في عندي عفمت كنا كورم وحرجينا عفمت قطا انت عبايد انا مالت دبي تي قال صوت الشهاد يا دوغ هلا اسك حرت المره دبي كو حرت دب دم بحيره سو خاص وحي كتهاي مدو كورن وحي كتهاي جرين كداغا مركه دنك عاد ربتا وحي كرتا لبدا دنبا مدو بعد كور وحرتي سو هذا الجري ما الجري هذا كورو حيرته سو ما دوقة لما راوي حيرك راه هذا يعني عبايد ومشغول السود وهذا كسود وتن الكيجا وحن كورتينا يعني العف ما تقبل سبتي ونكسن هذا الخور إلى تكتب مقالك إلا كراي هذا هذا يقول سبت أنا سبسكرايب كي لاكتب يبدا كسود ده وقاعد فرن كسود ولا لي على وحوي حاتشرو مال مهان دن ميديا هستو سيم الرئيس ناب تلا شيء كذا الأوك إن كستويسا أنا قال لبعض قبل رضبا يا labadaba aysan snap igu jirin laakiin hadana hadalladoodu la soo qaatay sawiraantooda wax dhacay waan arkay ma raadsan oo dadka xasarada jecel ma ihi waa banaacba waa ka cararaa laakiin sheekadu ay soo gaartay ee madqana xan fresh ha soo dhigto TikTok aan ku arkaa aanu socdo hadaba waxaan rabaa inaan idin sheego oo in iraahdo hadda ka hor qisada aan soo daayay waa dad badan ay ugu soo mishin gareeyeen intiina badan wad fahanteen qisadan waa qisada ugu hadlay gabadha youtuberada ahayd oo ma taqaana gabadha kale ninkeeda la guursatay ka bacdina day sheekadii anigu barigay sidii bini'aadamnimada anigu qofka xataa hadda isku dhacsanahay xataa haddaan isla hadlin oo qisadiisa ii timaado dadka chinese gaadka liiraa ma ihi waxaan jeclahay sida anigu aan jeclaalahaa in sharafteeda loo ilaaliyo inaan qofka kale u ilaaliyo marka qisada markii aan arko wax badan ayaan ka bedelay anigoo ma taqaana dadka sharaftooda iyo cirdigooda u diidaya qaladaadka runta markii la rabo marka sheekadu way ka weysay snapchat dhamays haysataa meel kasta la isku caynaya qol kasta la isla saaraya labada gabdhood way kala haka waayeen heer waxaa la gaaray sida hadda muuqaalkan aan ii soo bandhigay aad ka arki doontaano hore heer waxaa la gaaray ilmihii la iska caayo heer waxaa la gaaray ilmaha la iska caayo ani gabar cadaado snapkii iguma jirto walaashay waa laygu soo sheergareeyey maalintaas waan arkay laakiin ka bacdi
مر لا بعض دون جبرك يوصل شركة قلت الحمد لله قصده إلا قصده أنا إهات كبعد سناب كده وحرنا دي أنا ونكم أنا درسنا دي حسرت هذه وحاس وحوين بما أركين بواس كده تجي لكن رمت ربي أي أبو تعال بعش رمت اللي راسي بلاد ويقرر تعال كودي أنا قنا قفك أن كل عصرنا هاي حتى هذي بعش كأجنت هاي واحد تعال هاي رمت إلى تابتو بانتي رمت اللي راه إلى تابتو سيد بلادنا وان تعال هاني mana kale xilaxdo cidna uga ma baqo okay runta bal leeyni sheega labadan gabdhood horta nin ayay gabar cagaad guursatay anigu mid ma aaminsanayn mana la igara dhici karo inu fikirna kama naqan karo nin Soomaaliyeed ayaa gabar wadatay gabar baa ninkeedii laga waatay naag baa ninkeyga wadatay walaalayaalow nimanku ayaga ayaa gabdhaha Soomaaliyeed doonta ayaga ayaa guursaday afar baa la u baneeyay asaga ayaa gurigiisa ugu tagay asaga ayaa lugiisa ku raadsaday asaga ayaa guursaday xataa haday soo raadsatay ay u timid aniga maanta doonin isoo raadsado oo u yiraa qurxey waan ka helay inaan qaabilo iyo inaan iraado walaal sorry marwaan aan kuma qaabili karo labaduba aniga ayaga go'daa laakiin hadaan cirab laalaadiyo oo aan shukaansado this means aniga ayaa rabay okay soo marka sheekada ah nin baa naag wad laga watay أنا وما مسلي إلها رنت يقول تعال مكتين بعشر رنت اللي رهذا الله يقول تعال ولا على يالو الله بدي قبرات مددي المقال كسود ده كتبه ولا سعيناي ولا سكود الجناء هذا لذو مر يسوع جاري إنك استوى مر ما هندم برضن أنا ما قال أسبوع يدان حد أيا وحل يسوع شير كريه تيك توك لايف حلق إسلا كورين حتى كورنا واحد ما قلي وأنا أحكي له صوت عشتري ويلك محكمة اللي رهذا أيقو إسلا كوري وإسك قد عود إسكود دكان أوكي كبعدنا قبر عذابه يبنتي إذا قاتت ترى ولا على أنا جا نين باي سورة سدي وأنا أنجور سدي أفر أيام الأبنية جيان أيام الأحا حضو إفري يحضو إقامة أنت بقى نواد المادي جور سني باي جور سدي ريزن كي أنكوسا وعنا وحي إهات أنكوش يا جنين كاجو إنه إقامة تينا أنا جا الله يقرن وأنكو إمت حكوري ولا لين كاجو باي إقامة وابنا مسيرتي رنت على ربع مكت حتى لو حيت ريمش اللي يقول جورس ذي ينقط بصير اللي وقبي أنا وهاي أبا الله هاي ولا على الله هاي أي جا يعني مهم وتعينك جورسنا إني أجدان لكن برشاد كله أنا جا مهم معها هل كيا لو كله تري مركل يا الله يسقب صدي هذا واتنا حلا يا اللي سيستي وليس عاي لا بد قبرنا سيد كم قليس مش ولا بقى قبر رجال مدوجة ولا بقى قبر قرابة المعذرة أو هيب كرشيكتها قبره هو رنت عايز كشيء قلنا حان كهر مرايا قبر عدادو قبر عدادوي إن أدر معان توسكا أديقا يالها إن أننا قبع آدم قرسن وأديقا يا توسكا دي ربطان كاقي دوقا حدي ألو قرسدنا أولو قبانا يا أولو قرسدو ناق لو قبع آد إهيدنا دي سيدا آد شاكتو ينين باقو قبع تود تليبا أني يقول لما قلدني دقور كاس صابتو حيتهاي anigu nin naaq qaba inaan guursaday inaan guursan waa aniga iyo rabitaankayga wax haaraana iyo wax qalad oo sameeyay anigu marko waa adiga iyo damirkaaga haddii gabar walaashay nin qaba aad guursatay tii waa adiga iyo damirkaaga hadii aad tan la hadasho tir saaxib ninkaaga i qabo cadeyntina waa tanana anigu waxaan aaminsanahay u nastay xeedaba runta la raba aniga maanta gabartii soo maaday gutira inaad armaan soo dhawaabna adeerta baanahay ninkaaga ayaana i qaba igure ku kuwada joogi lahayna iyo ku tagi lahayna ana adaa tooska iska leh day wax leega qarqarinaya ii sheegtay ama waxaan leeyahay inaad armaan soo dhawaaw ninku waa noo qaybsama ama waxaan leeyahay walaalo ninka waan kaaga tagay ha kugu filnaado banaka sayan kamera marka wicitaanka ay wacday dad badan waxa laga yaabaa inay ku qaldan yihiin oo leeyin gabadha maxad u wacday laakiin aniga xamdi ahaanteeda ninkeygu naaqto oo ka qarinayo haddii inta isoo wacdo abaala uga hayna waa mahadsan tahay walaal macaan in aad eertay baa tahay fariiday aan leeyahay laakiin dad badan way jirtaa ay la qaldami karto dhahayo maxaa u geeyay markay wiciisay taasna dee aniga joos fikradeeda ka hadlay aniga gabadha isoo wacday ii sheegtay ninkeyd inuu qabo way ii nastay xeedad inuu ninkeygu qabo halka sayntaas uu gudbay iyo gabar cadaad ii hadalkeeda gabadhan kale walaasheeya walaalay nin baa ku qabay toddoba caruur baad u dhashay Soomaali uu ku diray uu ku soo shaqeeyay uu ku qiyaamay gabar islaamidu guursaday alla ayaa u baneeyay okay way ku soo wacday waad ogaatay Norway ayaa timid gabadhii waa la furayad itiri
إلا قبل إلا فرم المؤقى أرأي شيء إلا فرعي وابا الله فرمك سوقات ريزنك عاد خلقست أقد بكريسيد أو عاد قبطة والعشاء عينيسيد ما إيجا توابي كرتا إن عذير معان مواضا شرفت هذا أقول مواضا ضدني ماذا هذا أقول ما حقو دعي من كاقا أياب هذا الكل هذا حي دبرع هذا تطلب واحد لكم الهيد ولا علي إنا إيدو كسور رات ستي ووحجرة وابن إتوستوانا الرم لقد أنا ما أنت نعو سرعة تقولين كي يقو قبو إساء عيدو أي أي إلى تمادو وحن الله يهوى على معن أنا ونيك كقول سد ما هي ككو قريانة ما هي حضرت النار قيمة الله تحنا سد أنا قل يقول سد بل يقول سلها أنا وقبر سو ما إلا معي تماي جق جق نو مبهني قبري نيك كقول قبيه قط بصيرة كقول سد أما سد صحدا كقول سد تقول على سجر راتسو مالك استنا ونكبلوا قاعد رب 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 أنا جاي جبر سومالي نيمبك ولا حل منه كمان كقرطة مكرنا ويبهدل أبو أركع أوكي لوق أيام لوق إنا سكوا عينه أيام بهدلوا أركع سكما تعرف إنا أنت بابليك سوا كرتان ماج ليني قبته ماج يدنا إيتان طلبنا نقول هبر قدرها نين سكوا هيستو شام إن يو شرف درانو أركع أديك أيام قلتان إنا هذا معه أنا لبدي النبأ أضغ أف أسد هذا وهبر قدرنا حقك تاجرنا اللي بدي إنه بقى أنا جا هيب هبر قدرنا عن هي اللي مش هيك تاجر رضى الله لكن رمتن جعل هاي اللي بدي المتحرير اللي رام أذان بقوله هذا نقبل على هذا السلام حمد وياها ما نسكور قبله لكن رمتن جعل هاي وابن هني ده متجعل ولا ليالي له المركز نانك كقبة جري كوتوجة ولا هلي معاني أستجع معلم بتفر جيتك عند كسر قاصة ها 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 لكن قبل أول عشاية قلك أسو كريستيان كو إني من جورستي دينت أياب النايسي كم إقلتنا وحرارة قبل ما سمي نين كهذا أياب توس كرها إنه قلب داعي إلى ليوس ناقير كي يقولشني وو إلى لواين هذا المعنى صومالي بقول نقضي صومهن ها أبيك إياه قبل صومالي إنس عيسان بعد لوا هذا ميديا ما كاريا ما أنت ناق إعرو أن كيدس كو قبصنو أنا قلتنا ما بقلتنا قبل كله أنا بهدلن أنا كلسوني قديم أنا كرتي لهين أنا أود لهين وأنا جت بهدلن وأيو نين كبار هيستا وجري يتشوجا قبل سلامين وين حد حاجنا يا هبين كحالتهم أما شرف بين نين كي وهيسا نعكت أنا مركز أنا كفر يساو حالين أنا ناقي هاي قط بصير دلوقتي أراسي مركي ده هو بهدل كل وجوه سدين بتقولي بلا رأسي الله ينعكت نين كي وقرصة ده حمدي هانتي أسك هالدو ينعكت نين كي وقرصة ده ما بهدلنا ينعكت بتقولي الله يا مركز أنا وانكبلوجي كوري هدا يدي نوروي إلى توك تنا بروتي أملنا كوسامينا بوليس كنور دواعة نكتة مع عالس كله نينك قبل قط بسيرك وجرسدي هبري مالن بيع عيسى عيدان بيسوا قرتي بوليس كنوروي دو نمط بانو باهنا يدي جناشو ودك على سمعايو أيام بها هرنو وصعنا أسرق كوسهرة أما وان هيسن وحن يقين سنين إن دين تلو نينك يجا أفرنا قبنا يسى أما إنت قبته أسرق يبيع مدو دي سيارة وسلوته أما برناك سلا ليها الله يهاي برناك جبلي يو نيكو يو متقن وح قالوا حارتين كعيارة نان قشمي هو سوت إن بتجلي على برنامج أصلاً دقيقة أما كرتين ضيع لأنه حاجة أفر بقلك وبنيا لينك يجا بانكو هيسن لكن تتلبى إن أنت ميدي يتمادد كبر ولا عشاء عاد عيد والله يشر موت أتري عيد نينك يجا كهري وتر ولا على ما أنت نينك عو وإن أستجع مركه هراء عاد ملك سوء جاتها وإن أنت نينك عاد لحساب تمكرتها أنا وما أنت نينك يجا هذا كله تتلبى كبر سومالي هذا ما بكله isku ima karnaanayadu okay taasa ka soo baxay adigoo yurub jooga haday sheekada run tah inaad wiil yar ee habar yar u tahay wacil ku tilmaato siiba norway jooga wad ku qaldantay ma soo ogaa karo in run tahay in beenta qaladkaas kugu ma qaadaayo haddii samaydase waa qalada bay macaan wiilka yar waxa ka ma dibin hooyadiina waxa ka ma halayn ninkaaga ayaa bilaaw min damaat barta admaad taabada ku dhigay ama kula joogi leheeda أنا كتجيل هذا قلنا كل جورس ذي، أصدق شيء كذا عند فرحك وقليه، أنا أقول رون تمر كل الروا، إنه النا جورس ذي بهدلوا ماركو، إنه نين كاونا كل جورس ذي بهدلوا ماركو، وين نجلس الجورس ذا رون تمر كل شيء قلنا، دين تأيا بنايسه، كبر كسته هو ديت أيا نجل القبي، تاس أيا الله ذا، كنت كي كرتها، أما كنت شوي كرتها، لكن بهدل محاء ما تقال، بهدل محاء، إن الكبر نعذير تايا ما أنت من كل كسته كرتها تقدم كرتها. هذا الكلام شيء أنا ترى نين كي يجيبه جوادات نين كي يجيبه إلى كورسات جوري يجيبه أي شيء نين كه على أيام قبل الكورس ذي أصدق أيام أما فرع أما قبة تشوس كنا أصدق أيام أسكاله أيده الجور كده تشوس كأيده أسكاله أذوقنا تشوس ده هذا الله ده هالشروء أنا كل تشوق لهذا أنا وقتك لهذا
لكن استرايسك يبوق وما في عينه ترتيب نور إذا شوكتها ولا لي معاني إلى أديري دمت هذا الراعو شرفت هذا إلى سقور حي وحيا لها عملنا كلان ديريو كدع ما كرت بدن وأود بدن ووح برتي وفريد هات هياقي وحيا لها قبل أنكو أقل عليه لوقا كقبل أنا واللوقا أنكو قولها اللي كري لكن شيء كذا أنا ببلي جايبة طالبة ببلي جاي أرديسة قف كست أيا كهذا لايا ملك كست أيا سكو هستن لبدي نواك سنتين وسفر يستنا نجوا ده خطرو أيام ربع قبل عدا هذا قبل أول عشاي ودنين كده اللي بقول ستي إن أدر معان شري ولا تلمع يدون استحي وس وحدي وس ورنا ديرتا قبتا بناك يا مر ما أنت أنا هل متقاضو إن أدرتا ببلي جاي سكو عايننا ننا هسكو قبسنين كدر إنسان كلية نينكي لمدي إنه بقى إنه جورس ذي دنيه سوق قبسو شقدي سوقتها لمدي إنه المعذير نواس عينه سو نين بار لوضع كل عاتي أفرت سكو هستن أديكم نورجت شو جو بس بور جدود دنيه استو واحد برش فري هستو نول فري هستا أيضا نين ميدي هست كجع عينه سر فرعت كسا أسجل هو فري هالكاس أيو عند دعورة يا هنقولنا دميره اللي سكو تبيه كلا لاندريا تنتينا الرعد وحنا وانين نين لما وعي شرفت يا كرامة هسك هالليننا عينا عينا سان إلا سناب شات ملك سك عينا سان نجد دايا ما إني وانا أكسري ضتك سو قرايا ما تقعنا اللي بدي نبى بنت إني شيء جاينا نلشين يحقق لنا مرة بعد بربعان جي بيني ربعان رنت ربي أيا يقطع عليه لبضة قبرات قبل وين أيا قلتن وايو نينكاغا ولاالو ايا سيدان كويلي اساقا اياد نحضر كوليادا انو شاكدان بريق انسود ديناي وان بدلي وان قريي وان سميي قبر نماع متقانا وحكس وحلي دي هادات بلبدين اسدي ويدين او ميلك سلتاقن تيين او شاكدان قرية تيك توك ميق اللي نيقبتو دي رونت الرب يعيقو تعالي لبدين نبا ايلا كان تيني صفرس ايلا حالو اياانقو انصدي يبرع عدادان انتاسان ايري ابا ايذا كان لوحان لايا شايدانك اسكنار ترتيبنا أولابو سيد البلاد المقامك اللي جارنا جوزها هذا بقى يالسكو قبص داعي نينك هذا يقول كوتشو أبا يمع عنده أصقة أيا بدأ يقولي أصقة اللي حسابته جبر قصته سوماليه ده أمسن ناق بعدين ولا ترى حلايا ناق نين موضتي نين باكات غير ناق الراع رونتا الله يعيق تعال إلى أنا وبن ناق بعنا إن أقصي الله سفرت نين كي يجيب ناق موضتي هاي جسوري نين كي يجيب إن عيون ناق الراع اللي تيجي سفرستو الكورة كلها دار كي لسه كرت مقلك إلا جري ترى الكنيسة بسكرب جري المادة الرياض وكل اللي عندي رأي. السلام عليكم ورحمة الله وبركاته.